بسم الله الرحمن الرحيم. السلام الله عليكم ورحمة الله وبركاته. داود يا الكسو الوادا وركا كوبنا تلفشن كا سومالي كابل وحان ديم ورمى يعني واسماعيل بريسة قدو بدا وركا كوبنا تكو داون دونتان نوحا كاميدا بزر زارة حكومة دفضل الكا سوماليا حسن علي قيري يتاليها ايدن كحوق دلكا ودوا يوسف راقي ايا حالي كورميري حرادة ايدن مدى جرنال جوردان. رئيس وزراء الصومالية حسن علي قيري وهلين يتليها إذن كحوق الدلكة سرية قوتو دباء يوسف راقي أي حرادة توبركة إذا مدى جنرال جوردون كوبو قضي إذا ما كتر سن حوق الدلكة أولو توبرية كقيب قادة شدا هول قلدة الشباب لوغو سارية الدلكة. رئيس وزراء قيري ومهد علي معلمين تي حرادة جنرال جوردون إيه لوغو ديارين إيا إذا ما توبركو دو ومرية هير قبو قبقه ايا اسكرتا كودي رجليي ان اي سيو ناكسن او دم استرتان تاو باركا سي اي اوغو بيران اي دمادا دالكا اي عادو كدفاع ايا صوماليات تالكا واحا فرددا دالين يرا صوماليات ومردو تاو بارنا ماذي كدب بلابي دونا شغادي قرنكا واه انا دالكو اذا عادو لغو حرايو واحي بلابا ايان انا اي دباقالان تلمامه دوندو اتقاني عيدن كحوق دلك الصوماليات وهاي تلمان جيس النمو إذن كنا واحد نقن دونتان سيدا عن هبو إن تسي ودان تاريخ ذي رجي يقبله إذن كهري يوسف هويان عيدن كحوق دلك الصوماليات إذن كواحد تين رجدا ولي هي اما اي لا هي قفل بو الصوماليات لا قبل لا مدحوينه الا هوي الصوماليات او غناصتا وحاي كو هردان دادالكا ادينكو اد بحسان وحاي كو جيفان نفتا ادينكو اد هرتان وحاي مستقبل كودا افتيم كيسو يهي geesinimadii lagu yaqaanay ciidanka xoogga dalka Soomaaliyeed oo ah sababta idinkana idinku kaliftay inaa naftiina soo qadintaan waatiin kuu hore loogu yiri in lagu seexdo haseexan xilbaad sidaa haseexan soo jeedo si weyn u fujigno ciidanku sida la ogyahay waa dadkii kaliya oo muwaadiniinta ah oo dhigooda iyo naftooda soo xoray inta dadka kale ay noloshooda u wardaan oo shaqeystaan. Hay'adda NISA ayaa sheegtay inay gacanta ku soo dhigtay shaqsigii ka dambeeyay qaraxii lagu dilay xogayaa hore ee gobolka Banaadir. Sida wararku sheegayaan, howlgalo ay fuliyeen ciidamada gaarka ah ee NISA ayaa xalay ka dhacay guri ku yaala degmada Yaqshiid ee gobolka Banaadir. Baa la soo dhigay barta Twitter-ka ee NISA ayaa muujinayay aalado isugu jira mobile dhowr ah, fiilooyin, bateriyaal dab dhaliyaal ah, laptop loo adeegsanayay saameynta waxyaabaha qarxa. NISA ayaa sheegtay in ninka la soo qabtay uu ka qayb qaatay qarxii lagu dilay xogayaa hore ee gobolka Banaadir, Maxamed Amiin, kaasoo axaddii la soo dhaafay waxyaabaha qarxa loogu xiray gaarigiisa kadibna ku geeriyooday. Lamashaa in magaca shaqsiga la soo qabtay hase ahaatee howlgalka ayaa qayb ka ah howlgallo muddooyinkii u dambeeyey NISA ay ka waday Muqdisho iyo hareeraheeda, laguna soo qabtay xubno kala duwan oo ka tirsan Al-Shabaab iyo Daa'ish. Xukuumadda Soomaaliya ayaa soo bandhigtay heshiiskii ee la gashay maamulka Ahlu Sunnah. Wasiirka Arrimaha Gudaha Federaalka iyo dib u heshiisiinta xukuumadda Soomaaliya, Injineer Cabdi Maxamed Sabriye, oo la hadlay bulshada Dhuusamareeb, ayaa shaaciyay in dowladda Soomaaliyeed aysan ka bixin qodob ka mid ah 10-kii qodob ee dowladda federaalka iyo Ahlu Sunnah ay wada saxiixdeen. Wasiir Sabriya ayaa markii u horeysay soo bandhigay heshiiskii ay la galeen Ahlu Sunnah oo ka kooban 10 qodob, waxa uuna sheegay in dowladda ay ku dadaaleysa in reer galmudug ay helaan dowlad goboleed loo dhan yahay. Sidoo kale waxa uu caddeeyay in dowladda ay mar waliba u taagan tahay fulinta dhammaan 10-kii qodob ee lagu wada heshiiyay. Ahlu Sunnah wal Jamaa ayaa anagu heshiiskan ku heshiinay waa kan. Waxaa saxiixay wasiirka arrimaha gudaha iyo Sheikh Shaakir 10 qodob ku qoray.
وإذن أخرنا مجالا أن واجوك تاني وحي قفه فدرال جرنا برتا وحي قفه ملك لجرنا برتا وحا أقوه الرأي قضك كروادة سلو هلو كالسوني يجوي حسلون أو سور تقليا قرشرة دور شوين حر يا حلال وحا لغم مارمان إن هي أداها أمنية هير فدرال هي هير دولة قبلات إيه قلمدو أي سر رسمي إساقا كاشدان سوغيدة أمنية عاصمة اللوسوم الرئيب إيه دولة قبلات كقلمدو قضب كاسوا كان لقارسيي هشيس كان أيضا لغام بقى هذا أيو أفر بغلو عيدان هو اسكو دفع أو سوغو جراء أهل سنة والجماعة إيو حكومة دولة فدرال كا هل أديجيو إن ليراه قلب كاس وكاس أرن كان شو هدا كتي هدان قلب كاس وحكت جبيني وكاس ورق قلب كان كل شيء غلب إن إذا ماذا دور الجوبلات كجل مدو لو سمايو هنان كديوان جلينتا هي حقسينتا سيدا مشاركة هي أغب ككلاع إذا إذن كي لغود دراي أو لغود دفاي إذن كفدرال كا كما حق دوانا كما أغب دوانا إذن كأهل سنة نوغين سدع إن إذن كحوق دالكا سوماليات كوا غاركا أطوى بران أي الدنب إيا إذن كنبت سوغيدة إيا سردون كغرنكا إيا إذن مدى لديوان جليي إيا قلمدو لا إسكول دفو سيء وغوض هول جلان دجان كجلمود هدان نان سمين هنالو قبسم هدان سمين نان واس سمين هنالو صح أفر قيد قطب كانوا مهم حرمينا دقي ستان إن قيد تكو يلا بعتنات إذا كحوج دلك الصوماليات إذا كسيد جارك أو تربران اللوية كان دنب إذن كان نبات سجدة يسردون كقرنك أي سر رسمي وقصو وريغان حرومها مقالة لسم الرب هب حلمي أقال التمرك دان تاسكو يشين هاد اللي مينو هاد داي سم بحلمي أميش قلي كرت أهلا وسهلا إن أغوان تعيدن كدولة فدرالك إيا دولة قبلاتك أي هلان دريال دولدين أو وافئة ولي وحفا الله جمع قبل وحول ديمان قضب كالليحات وحال إسلاق قرتي إن مقالة الرسوم الرئيب لقد ديقو جوجل نماذيات أي كسو قيب قلان رمان بيلاح الدقان كالقل مدود إيو قيبها بلشدة سيدة أضياشة دقان كا ولو مدى دمرك يا دالي يا رب شركاس وزاره دو حي امك عوضي جودي قرنقابو او انو بحنا جودي قرنقابو شروينها ديبو هشيسين تقل مدو هل كان يكبحين برعيل يكب اللابين برمبل يكوح جيان عابدوها هور شحر عليك قال كعيو عذابه وحان امه لينا وحا كدمان قال مدوك تمانتا عن قعال على وكجري ويريه فرينا من هذا الكارسيين والله يسوه معنا وإن له الشيو هشيس كاس وإنه نوح وقاميا إن عن دور الشوي إن عن دورة أقول اسمه قال مدوك لقو قاد قدهان ننتاج سنوك سوكو بيا وركي كوبنا أتكلسو أتين تي فيغا الصومالي كيبل وحاني دين ورمي يانيقو إسماعيل بريسي تاني ننتاكو كل مدونو حيدين كاكتك ياسي دا أيوه أمان الله